شاعر خلک باز پسند کړو ته یوټیوب زیک ویلوګز او نه انتظار ټی سونو بس سکته باز خوشی مس او دا تورو کا را څنګه تا کو هم خنر ته باز خوش مسو انت علی ٹھیک ٹھاک شکر الحمدلله وغیرہ موننا چکرا شعر خلکو نن کې اسور مخلوق باز دوست کرے نہیں تھا جی نا انداز سے ماشاءاللہ زبردست طریقے سے نے زبردست اور باز بندے دوست بریک جی مر کے سر استاد فن مگر نما خاطرتي عليه رل انګریز اخبار کې پریکټس میکس د مین پرفیکٹ ار استاد مته بار بار راګړې بند کرے او ټی مهارت تخیک جی سر ارے کنتو پریکٹس بھی ارے کنتو اندو فیض محمد نانتا کنا دانی ساک دونینگ چرنگ ارے مطلب داڑی بندم اچھا نو اصل پندیری اصل عبد النبی وڑا فیض محمد انت پارنی جی وسام امونا بنٹی مشہور مطلب اونا اندازت خلیصہ اور نا آئیڈیل کے مطلب او دیکھ اونا یہ حسابڑنی خلیصہ اونا ترزٹو یا سر ہے کنی دا ارے مردی و فیض محمد انتاک یا پاگا کل اچھا مطلب ٹوٹل اونا ڈریس سے بینی سر جی دا صحیح بنی گئی ٹوٹورا آگا داڑی چرنگی چلو اگر ڈریس افق تو آواز ہو رہی تو نہیں فیض محمد نا جی سر جوانو شہرز بنی بلوچیٹ कुमारी चिया मना